اے الفت اے بیگم لیدھی دلبر ہتو لازم تھیو بےہشت تھئی جانم فقیری حال مارو جا. کہ پچھی حکیم کے طبیب نی طلب نتھی منے نفس نی پرواہ نتھی نیشک نی منے. کہ پچھی تمارا راج دوارو نا خونی بھپکا نتھی گمتا مطلب نی مروت جا خوشا مدنا کھجانا تیا منے گھیلو گنی لوکو ہزارو نام آپو چھو ہمو منصور نا چیلا خدا تھی کھیل کرنا را. کہ ہمیں جوگی بدھا وروا سمشانو ڈھونڈ نہ راو تہینا بھوت نے گائی گجاوی کھیل نہ راو جہاں جے نے کری مردو قبر ماں موکلی دیتی امے ای کان ماں جادو امارو فونک نہ راو. آ کلاپی نے واچوانا چھے, کلاپی نو کیکارو مڑے تو واچجو, آپ نے گمشے.